اتظام مطلب هن جي مطلب توهان نٿا چاهي کوليو ڀلي ڏسو. ڪجهه ڪمينٽس به انهن کي ڏيو. لائيٽ جي اپوزٽ آهي. اڄ منهنجي زندگي ۾ جيڪا خوشي ٿي آهي ۽ هي جيڪا منهنجي خوشي جي ڏينهن آهي سهرش ڀٽو، مان هن جو تمام گهڻو ٿورائتو آهيان ۽ منهنجي لاء گهڻو ڪجهه ڪم ڪري آئي آهي ۽ جيڪي منهنجا خواب هيا، منهنجي غريبي جا، منهنجي گهر جا مسئلا هيا، منهنجو گهر ٺهي اهو اڄ هن حل ڪيو آهي، مان هن جو تمام ٿورائتو آهيان، هن لاء لک احسان، مهرباني. اسلام عليڪم ويور مان آهيان سحرش ڀٽو ايڇ اي ڪي شوبز جي نالي سان سبسڪرائب ڪيو ۽ ڪافي سارا وڊيوز شوبز جي ناليج ۽ گهڻو ڪجهه توهان ڏسي سگهو ٿا پنهنجي يوٽيوب تي.